دوستانی عزیز، روزی همه شما بخیر شدی باشه. امروز پراگوکا آمدیم با بگشت رسته تا شما در میدان میگردیم، بعد شام در خونه نصیب کرده که باشه. دوستانی عزیز، در ویدیوی پیشینه بسیار کامنتاری خوبم بود، گنده هم بود. من فهمونده نتونستم یا که شما نفهمیدین. راستی همونجا من گفته بودم که در منطقه مثال کلچه را میمونیم 3 مینوت میسته، بعد این منطقه گرفته در لیست دخوفکه میمونیم، بالای کلچه ها را تخم میکنیم. 10-15 مینوت تیار میشه. نه که بسیاری ها نفهمیدن که خشرو نفهموندیم، با گپای گنده هم بود. بخش میپرسیم همه شما دوستانی عزیز، اگر که من نادرست فهمانده باشم با من حرکت میکنم که خطاگی خدمت اصلاح کنم. هم خیلی دوستانی عزیز، خونه خیلی دور آمدیم. کتی کودکا میده رفتیستی. خورده شید؟ رحمت میگم همه شما را برای دستگیریاتون، برای سخنهای نیکتون. هوا یا گرم میشه یا خنک میشه. این خیلی خشرو بود، با این روز کم تر خنکتر یا بگشت رسته، برای همین کم تر خنکه. این برف را ببین. نه دوستانی عزیز، راه کلان آمده. کودکام رفتن خسته، اما استه آمده است. روزم بگشت رسته، حرکت میکنم با تا نماز شما خونه در شوم. دوستان عزیز، در اینجا باشه یک نمود پیچنی با تورق یمی خدم تیار کردگی میکنم. 250 گرم تورق، 1 پیاله کلان، 2 دانه تخمای کلان هم نیسته، 2 دانه تخم میندازیم. بعد 6 قاشق کلان شکر، 1 قاشقچه وللین سخر، در پچکه نیم بود، همش هم ریختم. کم ترک نمک، 100 گرم دیگه باشه مارگارین، همش خشرو یک جای میکنیم به ویلکه، بعد به بلندر لط میزنیم. دوستانی عزیز، حتما تا آخر ویدیو را تماشا کنین. یگان نفهمی باشه با نویسین در کامنتاریا. انم خیلی زدیم. بینین رنگی همین سیمیتا نشیدگی. در اینجا باشه 280 گرم ارده یک باره میندازم. بعد 1 قاشقچه رزرختیل یک جای میکنیم. خشرو خمیر میشوریم. با در اینجا من نشان میدیم که خمیر باید چخه شوه.
من خیلی خمیر تیار کردم دوستانی عزیز. خمیر دم نمیتیم، خیلی سرازه کرده تنگ میکنیم. خمیر ما هم خیلی پیساچنی آمد، به حد خمیرش خشرو آمد. وزی باشد دو زولچه میکنم، یک تاشا تنگ میکنم برای که دخوفکه ما کلان است که مقصد یک باره خیلی پیچینی را تیار کردم. این خودش اساسا در می دخوفکه کلان به پزی یک لیس میشود. دخوفکه ما که مایده های ما 2 لیس میکنم. نبینید دوستان عزیز چقدر خشرو آمدگی خمیرش. به حد پیچینی به مزه خشرو میایم. نصیب کردگی باشه با ولاگای آینده ده با امی تورق یگان پیچینی یگان بلوچکه کردنی هستم. حیف نشه گفته. راستی امی روزایم به حد کلتای روز بگه میشه کتی گودک مایده اسپل نمیکنم. گاه روز میشم کودک بیرونم نمیبرم. امی هر روز میگم که و کارم تست کنم کودک بیرون میبرم، نه که اسپل نمیکنم. اگه امروزم نصیب کردگی باشه کارو برام میکنم. بعدی نماز شام یا بیرون میبرم شاید نیم ساعته. نم خیلی دوستانی عزیز تگی خمیر ده کم کمک آرد کردم که نچسبه گفته خیلی ملایمه که خشروی خمیر شد. من خیلی پیچنک را تیار میکنیم دوستانی عزیز. قالبچه که ما پیچنک را بریدم کلانی بر نیسته. رنگی گلگ میکنیم پیچنمونه. به حد ویدش خشرو میه. وقتی که پیچاندیم ای مبینش میبریم دوتا گلچه میشه. با ما رسپت در پیشان ویدیو می نویسم دوستان عزیز. خیلی یگان کس در کار میشه. مثال یک وقت یگان می وقت بازو من ننویسم با می نویسم که می در اکران یا که در پیشان ویدیو نویسیم رسپتونه. همش نمی خیلی دوستان عزیز می پیچونیم. یکصد و 180 گرادوس ده میمونیم. 20 مینوته باید پیچینای ما تیار شود. ببین چقدر خشروک اومدن.
печеньеи моям анам хел тайёр шуд дӯстони азиз. Дуруништа ки разрехтил дора дар тесташ гулчаош баъди пухтан маълуми бад намешавад. хай ба ҳар ҳол ба маззаи хушрӯ омад. кӯдакои манам хел печеньею дигар чиёра бинанд дигар авқот намехӯранд. И обед шона бигӯем ба ҳамин печенью чой гузарондан. ҳозир боша сахни пудра мекунам. мехай сахни пудра кардем. биби ҳанифа да як дона печень доданд кӯдако. ҳаме хел ду дандончаш катӣ як бало карда хӯрдестай. кашаш тайёр кардам нахӯрд хушрӯ. ҳаме хел печень хӯрдестай ирам. инам хел духтаро песочни омад беҳад ба маззаи хушрӯ омад печеньи мо. ҳозир якташа шикаста нишон метиҳем дурунша. шумоам тайёр кунед дӯстони азиз. чихеле ки дар магазинҳо хел творог қимати бадай ҳастанд. широе ки 40 рубла 35 рубла ҳастанд. хелиёра гирифта мақсад 2 рӯз мемонен места баъд дар плита гарм мекунен ранги ҳамин творог меша. мебура бигем шир ранги ҳамин творог мешавад твороги дамашни. намехай пухтупазако тайёр мекунем барои фарзандако. ҳазор раҳмати калон ба ҳар яки шумо дӯстони азиз барои дастгириётон, барои комментарияҳои хубтон. айма хафа нашавен. дар видеои пешина хай чанд комментарияи вай буд ганда буд. хай камтарак зиқ шидам, дилам зиқ шид бо. иншалло ки ҳамаш мегзара. хатогиҳои моро мисол шумо ислоҳ мекунем. бояд мо хатоги худмона бифаҳмем. хай намехай духтаро. то видеои оянда дар паноҳи Аллоҳи меҳрубон бошед.